ۋاي ئايرىلغان ئېقىيايدۇ بىلىنگەن، ئاللا بىلىنگەن. ئاۋۇ بىرگە يەمدۇر جان. جىمى مۈشكۈل ئۈچۈن ئىمكان پەقەت ئەقىل، ۋاي ئەقىل بىلەن پەمدۇر. ئىگەم يارەي ئابى، ئاي ئۆلمەيدىغان كىم بار يا؟ ئەسسالامۇئەلەيكۇم، ئەرك تىۋىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىزدا قازاقىستاندا ياشاپ تۇرۇۋاتقان ئۇيغۇر زىيالىيلىرىمىزدىن، ئۇيغۇر چوڭلىرىمىزدىن جەمشىت روزاخۇن ئەپەندىمنىڭ ھاياتىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. دىققىتىڭلار ئېكراندا بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئىسمىم روزاخۇنوف جەمشىت. ھېچجان دېگەن كىشىنىڭ ئوغلى بولىمەن. ئۆزۈم 1950-يىلى 1-يانۋار مۇشۇ ئەمگەكچى قازاق ناھىيەسى، بۇرۇنقى چېلەك ناھىيەسى، ئالمۇتا ۋىلايىتىنىڭ قازاقىستاندىكى بايسېيىت يېزىسىدا تۇغۇلغانمەن. ئاتام روزاخۇنوف ھېچجان، ئۆزى ئەمگەك، ئۇرۇش، كوممۇنىستلار پارتىيەسىنىڭ ۋېتېرانى بولغان ئادەم. ئانام نۇرۋانەم روزاخۇنوۋا. بىز ئۆزىمىز كۆپ بالىلىق ئائىلىدە چوڭ بولغانبىز. مەن بالىلارنىڭ، ئوغۇللىرىنىڭ تۇنجىسى. ئەمدى بىزنىڭ ھاياتىمىز مۇشۇ قازاقىستان دىيارى بىلەن باغلىنىشلىق. ئۆزىمىز ئۇيغۇر مىللىتىدىن بولساقمۇ، مۇشۇ دىياردا تۇغۇلۇپ، مەشەدە ئۆستۇق. ئەمدى 1956-يىلدىن باشلاپ مەن مەكتەپ بوسۇغىسىدىن ئاتلىدىم. ئىسمائىل تايىروف نامىدىكى ئوتتۇرا مەكتەپنى، دەسلەپ ئۇ ۋاقىتلاردا 8 يىللىق مەكتەپ بولىدىغان. شۇ مەكتەپنى پۈتتۈرۈپ، ئاندىن مۇشۇ چېلەك يېزىسىدىكى ئاباي نامىدىكى ئوتتۇرا مەكتەپنى تاماملاپ، بىر يىلچە ئىشلىدىم. ئاددىي ئىشچى بولۇپ ئىشلىدىم. ھېسابچى بولدۇم. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئىگىلىكنىڭ رەھبەرىيەتى تەرىپىدىن رۇسىيەگە ئوقۇشقا ئەۋەتتى بىزنى. بەش بالا، رۇسىيەنىڭ كراسنودار شەھىرى، كۇبان ئۆلكىسى يېزا ئىگىلىك ئىنستىتۇتىغا، ئاگرونوم فاكۇلتېتىغا ئەۋەتكەن. ئۇ ۋاقىتتا بىزنىڭ چېلەك ناھىيەسىدە ئۆستۈرۈلىدىغان ئاساسىي زىرائەت تاماكا بولغانلىقتىن، ئاگرونوم تاماكا ئۆسەرگۈچى دېگەن فاكۇلتېتنى پۈتتۈردۇق. 1967-يىلدىن 72-يىلغىچە شەدە شۇ ئىنستىتۇتتا تەھسىل كۆرگەنمەن. ئاندىن قايتىپ كېلىپ، مۇشۇ ئۆزىمىزنىڭ مەھەللىسى دەپ قويىمىز، بايسېيىت يېزىسى، ئۇ ۋاقىتتا چېلەك تاماكا سوۋخوزى، SSRنىڭ 50 يىللىقى نامىدىكى سوۋخوزغا دەسلەپ برىگادىرنىڭ ياردەمچىسى بولدۇم. كېيىن كومسومول ياشلار برىگادىسىنىڭ باشلىقى بولدۇم 73-، 74-يىلغىچە. ئاندىن 74-يىلى مېنى ماي ئېيىدا مۇشۇ چېلەك ناھىيەلىك كومسوموللار كومىتېتىنىڭ ئىككىنچى سېكرېتارى قىلىپ سايلىدى. شۇنىڭ بىلەن بىزنىڭ ھاياتىمىز باشلاندى. جەمئىيەتكە ئارىلىشىشىمىز باشلاندى مۇشۇ قازاقىستان دىيارىدا. دەسلەپ بىر يارىم، ئىككى ئايدىن كېيىن بىرىنچى سېكرېتار، بىرىنچى كاتىپى بولدۇق ياشلارنىڭ. 4 يىلدەك، 1978-يىلغىچە مەشەدە شۇ خىزمەتتە ئىشلىدۇق. ئاندىن ئالىي پارتىيە مەكتىپىگە ئەۋەتتى مېنى. 1978-يىلدىن 80-يىلى 2 يىل شەدە تەھسىل كۆردۈم. ئۇنى پۈتتۈرۈپ كېلىپ، مۇشۇ ئۆزۈمنىڭ ئەمگەك پائالىيىتىنى چېلەك دىيارىدا يەنە باشلىدۇق. باشلىغاندا دەسلەپ قازاقىستان كومپارتىيەسى چېلەك رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ يول يورۇقچىسى بولۇپ خىزمەت ئىشلىدىم. كېيىن تەرغىبات ۋە تەشۋىقات بۆلۈمىنى باشقۇردۇم. ئاخىرقى 3 يىلدا يېزا ئىگىلىك بۆلۈمىنى باشقۇردۇم. 1984-يىلنىڭ بېشىغىچە. 1984-يىلى مۇشۇ چېلەك تەۋەسىدە ئىككى يېڭى ئىگىلىك قۇرۇلدى. شۇنىڭ بىرى بىزنىڭ قەدىمىي ئۇيغۇر يۇرتلىرىنىڭ بىرى بايسېيىت يېزىسى. بايسېيىت يېزىسىنىڭ ئەمدى ئۆزىگە چۈشلۈك ئالاھىدىلىكى بار. بىرىنچىدىن، بۇ يۇرت تازا ئۇيغۇر يۇرتى. 99%تىن ئارتۇقراق ئۇيغۇرلار تۇرىدىغان بىر ساقلىنىپ قالغان ئۆزى تەۋەررۈك يۇرت. قەدىمىي تارىخقا ئىگە يۇرت. قەدىمكى ئۇيغۇرلارنىڭ داڭلىق شائىرى سەيىد مۇھەممەد قاشىنىڭ يۇرتى دەپ قويىدۇ. مانا شۇ يۇرتتا 1984-يىلى مېنى ئىگىلىكنىڭ رەھبىرى قىلىپ ئەۋەتتى. مۇشۇ چېلەك رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ تەرىپىدىن. ئۇ يەردە 4 يىلغىدەك يېقىن ۋاقىت ئىشلىدىم. ئىگىلىكىمىز يامان بولغان يېرى يوق. ھەر يىلى ياخشى ئۇتۇقلارغا يەتتى. كۆرسەتكۈچلەرنىڭ ھەممىسىنى ئورۇنلاپ چىقتۇق. ئاندىن مېنى ئوكتيابىر 1987-يىلى مۇشۇ چېلەك رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ ئىككىنچى كاتىپى قىلىپ سايلىدى. مەن يەردە كۆپ ئىشلىمىدىم، بىر 7-8 ئاي مۇشۇ خىزمەتنى ئاتقۇرۇۋىدىم. ئۇنىڭدىن كېيىن مېنى ئالمۇتا ۋىلايىتىدىكى ئەڭ مىللىي رايونلارنىڭ بىرى ئۇيغۇر ناھىيەسىگە ئۇيغۇر رايونى پارتىيە كومىتېتىنىڭ بىرىنچى سېكرېتارى قىلىپ ئەۋەتتى. شۇ ياققا كۆچۈپ باردۇق ئائىلىمىز بىلەن. ئەشەدە 2 يىلدەك ئىشلىدۇق. ئۇ ۋاقىتتا بىزنىڭ СССР دۆلىتى تېخى چېچىلمىغان ۋاقىت، 1988تىن 90-يىللار ئارىلىقىدا شۇ يەردە سېكرېتار بولدۇم. بىراق شۇ دەۋرلەردە ئەڭ بىر قىزىق ۋەقەلەرنىڭ بىرى جەمئىيەتنى دېموكراتىيەلەشتۈرۈش، يېڭى رەھبەرلەرنى سايلاش، ئۆزىدىن چىققان كادىرلارنى سايلاش مەسىلىسى ئەمەلگە ئاشۇرۇلدى. شۇ سەۋەبلەر بىلەن باغلىق مەن ئۇ يەردىن قايتىپ كەلدىم. 1990-يىلى مايدىن باشلاپ باشقا خىزمەتكە ئۆتكەلدىم. ئالمۇتا ۋىلايەتلىك جان-جانىۋارلارنى ساقلاش كومىتېتىنىڭ ئىنسپېكتورى بولۇپ خىزمەت قىلدىم. بىر يىلچە يەردە خىزمەت قىلغاندىن كېيىن، قەدىمكى بايسېيىت بۇرۇنقى بارتوغاي سوۋخوزى دەپ ئاتىلاتتى، يەنە قايتىپ شۇ ئىگىلىككە مېنى رەھبەر قىلىپ قويدى. مەن يەردە يەنە 4 يىلدەك ۋاقىت ئىشلىدىم. 4 يىلدەك ۋاقىت ئىشلەپ، 94-يىلدىن كېيىن يەنە باشقا خىزمەتكە ئۆتكەلدۇق. قازاقىستاندا ئۇ ۋاقىتلاردا مۇستەقىللىقنى ئېلان قىلغان يىللار بولىدىغان. شۇ سەۋەبتىن بۇ يەردە دۆلەتنىڭ تەقدىرىگە باغلىق نۇرغۇن نەرسىلەر، يېڭىلىقلار يۈز بەردى. بىرىنچى نۆۋەتتە شۇ دېپۇتاتلارنى، يېڭى دېپۇتاتلارنى سايلاش، يېڭىچە قازاقىستاننى باشقۇرۇش، مۇستەقىل دۆلەتنى باشقۇرۇش مەسىلىسى تازا ئەۋج ئالغان ۋاقتىغا توغرا كەلدى. مەن شۇ ۋاقىتتا سايلانغان 13-چاقىرىقنىڭ دېپۇتاتنىڭ، بىزنىڭ چېلەك ناھىيەسىدىن سايلانغان ئىمىنجان ئاكا ناسىروف دېگەن ئۇيغۇر يىگىتىگە ياردەمچى بولدۇم. يەردە بىر يىلدەك ئىشلىدۇق. ئاندىن خەلق دېپۇتاتلىرىنىڭ مۇشۇ چېلەك ناھىيەلىك مەسلىھىتىنىڭ تەكشۈرۈش، تەپتىشلەش كومىسسىيەسىنىڭ رەئىسى خىزمىتىنى ئاتقۇردۇم. ئاندىن كېيىن 97-يىلغىچە شۇ خىزمەتلەرنى قىلىپ، 97-يىلى بىزنىڭ چېلەك ناھىيەسىدىكى ئىگىلىكلەرنىڭ ھەممىسىنى ئەمگەكچى قازاق ناھىيەسى ئىككىسىنى بىرىكتۈرۈۋېتىش مەسىلىسى ئەمەلگە ئاشۇرۇلدى. مانا شۇنىڭغا باغلىق مەن ئۆزۈمنىڭ يۇرتىدىن كەتكۈم كەلمىدى. شۇ يۇرتقا باغلىق مەن شۇ بايسېيىت يېزىسىدا قېلىپ قالدىم. يەردە دېھقان ئىگىلىكلىرى قۇرۇشقا باشلىغان ۋاقىت ئىدى. شۇ ۋاقىتتا بايسېيىت ئۆزى چېچىلىپ، ھەر قايسى ئۆزى مۇستەقىل ئىگىلىكلەر پەيدا بولدى. مەن شۇ ئىگىلىكلەرنىڭ بىرى ئامەت دېگەن ئۆزىمىزنىڭ ئائىلىسى، بارلىق روزاخۇنوفلارنىڭ ئائىلىسىنىڭ ھەممىسىنىڭ بېشى قوشقان شۇ ئىگىلىكنى 3 يىلدەك باشقۇردۇم. ئۇنىڭدىن كېيىن 2000-يىلدىن باشلاپ ئىسمائىل تايىروف نامىدىكى ئوتتۇرا مەكتەپتە ئۇستازلىق قىلىشقا كىرىشتىم. تا 2013-يىلنىڭ مانا بۈگۈنكى كۈنىگىچە، ئىيۇل ئايىغىچە شۇ يەردە ئىشلەپ، شۇ يەرگە دەم ئېلىشقا چىقتىم. قىسقىچە، مېنىڭ ھاياتىم مۇشۇ. ئەمدى ئائىلىلىكمەن. بالا-چاقام بار. ئۈچ بالام بار. چوڭى 40 ياشقا كەلدى. قىزىم رەناگۈل دېگەن. ئۇلار ھەممىسى ئالمۇتىدا تۇرىدۇ. ئالمۇتا شەھىرىدە. ھەممىسىنىڭ خىزمىتى، ئىشى، ئۆي، جايى ھەممىسى بار. توققۇز نەۋرىنىڭ بوۋىسىمەن. چوڭ قىزىم ۋراچ. قالغان ئىككىسى قەدىمكى مۇئەللىملىك ئۇنىۋېرسىتېتلارنى پۈتتۈرگەن. بىراق ئەمەلىيەتتە ھازىر تىجارەتچىلىك يولىنى تاللاۋالدى. مۇنۇ دەۋرگە ماسلاشقان ئەھۋالدا شۇ يەردە خىزمەت قىلىۋاتىدۇ. كېلىن-كاتەكلىرىمىز ھەممىسى ئۆزىنىڭ ئورنىدا، ئۆزىنىڭ خىزمىتىدە. ئەمدى ئۇنىڭ سىرتىدا مەن جەمئىيەتلىك ئىشلارغا ئاكتىپ ئارىلاشقان، پائال قاتناشقان ئادەملەرنىڭ بىرىمەن. شەخسەن ئۆزۈم ئەدەبىيات ساھەسىدە ئەمگەك قىلىپ كېلىۋاتىمەن. ئەمدى دەسلەپكى شېئىرلارنى يېزىش، ئۆزۈم شائىرمەن. بۈگۈنگە قەدەر SSSR يازغۇچىلار ئىتتىپاقىنىڭ، شۇنداقلا قازاقىستان يازغۇچىلار ئىتتىپاقىنىڭ ئەزاسىمەن. 1985-يىلدىن باشلاپ. قانچە يىل بولۇپ كەتتى؟ 15، يېقىدا 13، 28 يىلغا قەدەر ئاشۇنىڭ ئەزاسىمەن. 11 كىتابىم يورۇق كۆردى. مېنىڭ ئاساسىي يازغىنىم شېئىرىيەت، ياخشى كۆرىدىغىنىم شېئىرىيەت. دەسلەپكى شېئىرلىرىمنى مەن يەتتىنچى كلاستا ئوقۇغاندا مېنىڭ گېزىت بەتلىرىگە يورۇق كۆردى. مۇشۇ ساھەدە ئەمدى ھەر ھالدا بىر كىشىلىك تامغىمىز بار، ئىزىمىز بار. قازاقىستان دىيارىدا ياشاۋاتقان ئۇيغۇر ئەدەبىياتچىلىرىنىڭ بىر كىشىلىك خىزمىتىنى قىلىپ كېلىۋاتىمىز دېسەم، خاتالاشمىغان بولار ئىدىم. ئاخىرقى يىللاردا 2009-يىلغىچە بىراز ھۆكۈمەتنىڭ ھېسابىدىن چىققان كىتابلىرىم بار ئىدى. 2009-يىلدىن كېيىن چوڭ ئۈچ كىتابىم، توپلىمىم چىقتى. شۇ توپلاملارنىڭ ھەممىسى شەخسىي ئۆزىمىزنىڭ ماڭلاي تەر بىلەن تاپقان ئاقچىمىزغا چىقارغان يېرىمىز بار ئىدى. خەلقنىڭ پىكرى ھەر ھالدا يامان ئەمەس. مېنىڭ قىسقىچە ھايات يولۇم مانا مۇشۇنداق. دادىڭىز ھەققىدە بىراز توختىلىپ بېرەمسىز؟ دادىڭىز كىمتى، قانداق، قەيەردە تۇغۇلغان؟ دادام، بىز ئەسلى كاتتا سامساقلارنىڭ ئەۋلادى دەپ قويىمىز. دادامنىڭ ئاشۇ كاتتا سامساقتىن تارالغان ئەۋلاد ئۈسۋاخۇن. ئۈسۋاخۇندىن تارالغان مېنىڭ دادام، ھېيتجان. دادام ئەسلى مۇشۇ قازاقىستان دىيارىدا قالغان ئادەم. قالغان ئۇرۇق-تۇغقانلارنىڭ ھەممىسى، مۇنداق ئېيتقاندا، ۋەتەندە. ۋەتەندە. سەۋەبى، مېنىڭ دادامنى بالىسى يوق دەپ چوڭ دادىسى روزاخۇن دېگەنگە بېرىۋەتكەنكەن-دە. ئۇنى ئاشۇ غۇلجىغا ئۆتىدىغان، ۋەتەنگە ئۆتىدىغان ۋاقىتتا شۇ 30 ئاچارچىلىق يىللىرى ئۆتكەنغۇ. ئەنە شۇ يىللاردا دادامنى شۇ ۋاقىتتا ئالغىلى ئاتا-ئانىسى كەلگەنكەن، ئۈسۋاخۇن بىزنىڭ بوۋىمىز، رەۋخان مامىمىز، شۇلار ئېلىپ كېتىمىز دەپ ئاشۇ كەلگەنكەن. لېكىن دادام ئەمدى ئۆزىنىڭ چوڭ دادىسىنىڭ قولىدا، روزاخۇن دېگەن چوڭ دادىسىنىڭ قولىدا چوڭ بولغانلىقتىن، ئەمدى بۇ ئۇلار قېرىغان ۋاقتىدا بىز، مەن ئۇلارنى قانداق تاشلاپ كېتىمەن دەپ دادام مۇشۇ تەۋەدە قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن مۇشۇ تەۋەدە چوڭ بولۇپ، ئۆزى پېد ئۇچىلىشنى پۈتتۈرگەن، ياركەنتنىڭ مۇئەللىمى بولغان. 39-يىلى ئارمىيە سېپىگە چاقىرىلغان. 41-يىللىرى ئارمىيەنى پۈتتۈرۈپ قايتىدىغان ۋاقتىدا ئۇرۇش باشلىنىپ كېتىدۇ، ئۇلۇغ ۋەتەن ئۇرۇشى. شۇنىڭ بىلەن ئاشۇ ئۇلۇغ ۋەتەن ئۇرۇشىنى ئاخىرىغىچە ئاشۇنىڭ سېپىدە بولغان، بېرلىندا يارىدار بولۇپ قايتقان ئادەم. ئۆزىنىڭ قولىدىن ياردەم بولغان. ئۇنىڭدىن كېيىن قايتىپ كېلىپ، ئاشۇ ئەمگەك سېپىدە، ئاشۇ بايسېيىتتا كولخوزنىڭ پرېدسېداتېلىنىڭ، رەئىسىنىڭ ئورۇنباسارى، ئۇنىڭدىن كېيىن برىگادىنى باشقۇرغان. ئومۇمەن سەككىز بالىنى، ئىككى قىز، ئالتە ئوغۇل بىز. ئەنە ئاشۇلارنىڭ ھەممىسىنى قاتارغا قېتىپ، ئۆزى يالغۇز ئىشلەپ، ئاشۇ بالىلىرىنىڭ ھەممىسىنى ئالىي مەلۇماتلىق قىلىپ ئوقۇتقان. بىزنىڭ ئائىلىدە كۆپرەكى ئەمدى ئۇستازلار ئائىلىسى دېسەكمۇ بولىدۇ. مەن ئەمدى ئىگىلىك ئىشلىرىدا ئىشلىدىم. ئەمدى پارتىيە خىزمەتلەردە ئىشلىدىم. بىراق ئەمدى بىزنىڭ ئائىلىنىڭ كۆپچىلىكى ھازىر ئۇستازلار ئائىلىسى دەپ ئېيتىشقىمۇ بولىدۇ. بىر ئىنىمىز ئالمۇتىدا تۇرىدۇ. ئۇ ئاشۇ ئۇيغۇر ئاۋازى گېزىتىنىڭ خادىمى. قالغان ھەممىمىز، يەتتىمىز مۇشۇ بايسېيىتتا ياشاۋاتىمىز. ئائىلىمىز ھەممىمىز ياخشى. دادا 2006-يىلى دۇنيادىن ئۆتتى. ئۆزى 1914-يىلى تۇغۇلغان، 92 ياش ياشىدى. ئاپام ھازىر ھايات. ئۆزى 1927-يىلى تۇغۇلغان. ھەر ھالدا، بۈگۈنكى كۈندە بىزنىڭ پاسىبانىمىز شۇ ئانام ئەمدى. سېيىت مۇھەممەت كاشى ھەققىدە بىراز توختىلىپ بېرەمسىز؟ كىم ئۇ؟ سېيىت مۇھەممەت قاشى دېگەن قەدىمكى ۋەتەندىن 1870-يىللاردىن كېيىنكى پېتېربۇرگ شەرتنامىسىغا باغلىق قەدىمكى مۇشۇ بىزنىڭ رۇسىيەگە كۆچۈپ چىقىش مەسىلىسى يېشىلگەندىن كېيىن، يەنى شۇ ۋاقتىدا كۆچۈپ چىققان ئۇيغۇرنىڭ، يەنى كلاسسىك شائىرلىرى دەپ قويىمىز. بىزنىڭ يۇرتقا كېلىپ ئورۇنلاشقان دەيدۇ. بىراق ئۇ ئادەم ئەمدى باي ئادەم بولۇشى كېرەك. بەزى مۇنۇ ئۆچمەس ئىزلار دېگەن بايسېيىتنىڭ تارىخى توغرۇلۇق بىر كىتاب يېزىلدى. ئەنە شۇ كىتابتا ئۈچ تۈرلۈك كۆز قاراش بار. دە، بايسېيىت دېگەننىڭ نامى نەدىن چىققان دېگەن. شۇ بايسېيىت يېزىسىنىڭ نامىنىڭ چىقىشىغا ئاشۇ ئادەمنىڭ بىر نېمىسى بويىچە شۇ ئادەمنىڭ ئىسمى بېرىلگەن دەيدۇ. سەۋەبى، ئۇ ئادەم ئۆزى ھاللىق ئادەم بولغان، بىرىنچى. ھاللىق ئادەم بولغاندىن كېيىن ئۇ باي ئادەم بولغان، ئۇنىڭ تۈگمىنى بولغان. قاياققا باردىڭ دېگەندە سېيىت باي، سېيىت باي. كېيىن ئايلىنىپ كېلىپ بايسېيىت، قەيەرگە بارسا، بايسېيىتنىڭ يېرىگە بارىمىز دېگەن نېمە كۆڭلىگە يېقىنراقتا ئەمدى. بىراق ئىككىنچى كۆز قاراش بويىچە ئەمدى بايسېيىت باتۇرنىڭ ياشاپ ئۆتكەن يېرى دەيدۇ-دە، قازاق ئېنسىكلوپېدىيەسىگە يېزىلغان مەسىلە بويىچە بايسېيىت دېگەن باتۇر بوپتىكەن دېگەن كۆز قاراش بار. ئەمدى قايسى دۇرۇس، قايسىسى ناتوغرا، ئۇنى مەن شەخسەن ئۇنى ئۈزۈپ ئېيتالمايمەن. مېنىڭچە، كۆپرەك ئاشۇ سېيىت مۇھەممەد قاشىنىڭ نېمىسىگە يېقىنراقمىكىن دېگەن ئۆزۈمنىڭ ئويى بار. ئۇ ئۆزى شائىر ئادەم بولغان. يۇرت بولۇرمىز دەپ كېلەرمىز، بارمىغان يەرلەر چېلەك دېگەن شەرقىي شىكەستە دېگەن چوڭ ئەسەرنى يازغان ئادەم. شۇنىڭ ئۈچۈن مۇنۇ چېلەك تەۋەسىدە ياشاۋاتقان ئۇيغۇر جامائەتچىلىكى، شەخسەن شۇ ئىمىنجان ناسىروف دېگەن ئادەم بىزنىڭ چېلەك ناھىيەسىدە مەدەنىيەت، ئۇيغۇر مىللىتىنىڭ مەدەنىيەت مەركىزىنىڭ باشلىقى بولغان. ئۇنىڭدىن كېيىن نېمە، قۇربانجان دۆلەتوف دېگەن ئىنىمىز بولغان. ئەنە ئاشۇلار بولغان ۋاقتىدا بىز شۇ كىشىنىڭ تارىخىنى ئىزدەپ تېپىپ، شۇ 1820-يىللارغا ئۆپچۆرىسىدە تۇغۇلغان ئادەم دەپ باھالاپ، كېيىن شۇ ئادەمنىڭ ھەيكىلىنى شۇ بىزنىڭ بايسېيىتنىڭ مەركىزىگە، قەدىمكى مەدەنىيەت ئۆيىنىڭ ئالدىغا ئورۇنلاشتۇرغان. ئۇنىڭ ئېچىلىش مەراسىمى، ئاشۇ كىشىنىڭ مەراسىم 1994-يىلى شۇ كىشىگە ھەيكەل قويۇلدى بايسېيىتتا. ئاشۇ ئېغىر يىللاردا ھەيكەل قويۇلدى. مانا قىسقىچە مۇھەممەد قاشى توغرۇلۇق مېنىڭ ئېيتارىم ئەنە شۇ. مېنىڭ شەخسەن مۇھەممەد قاشى بىلەن سىردىشىش دېگەن چوڭ بىر لىرىكىلىق بىر مونولوگلىرىم بار، بىر يېزىلغان. ئاشۇ كىشىنىڭ نېمىسىگە بېغىشلاپ يازغان. مېنىڭچە، ئاققۇلار قايتقاندا دېگەن كىتابتا ئۇ نەشر قىلىندى. سىزنىڭ ئەدەبىي يازغان كىتابلىرىڭىز ھەققىدە ئازراق توختىلىپ بەرسىڭىز، نېمىلەرنى يازدىڭىز؟ مېنىڭ كىتابىمنىڭ مەزمۇنى بىرىنچىدىن ھەر خىل. ئەڭ دەسلەپتە مەن بىرىنچى توپلىمىمنى بالىلار توغرۇلۇق يازغانمەن-دە. سەۋەب، بالىلار، قازاقىستان دىيارىدىكى بالىلار ئەدەبىياتى ناھايىتى ئاز دەرىجىدە بولغان. بىزنىڭ چوڭ ئاكىلىرىمىز، ئۇستازلىرىمىز، شائىر ئاكىلىرىمىز ئابدۇغوپۇر قۇتلۇقوف، مۆمىن ھەمرايېف دېگەن ئاكىلىرىمىز بايسېيىتتا ھايات كەچۈرگەن. بايسېيىتنى ئەسلى شائىرلار يۇرتى دەپ قويىدۇچۇ. ئۇ يەردە ئابلەي مۇھەممەدى دېگەن ئاكىمىز بولغان. ئاشۇ سەيىت مۇھەممەد قاشىدىن كېيىن. مانا ئاشۇلارنىڭ نېمىسى بىلەن، تەكلىپى بىلەن ئاشۇ بالىلار ئەدەبىياتىنى شەخسەن تەرەققىي قىلدۇرۇش مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈش توغرۇلۇق مەسلىھىتى بىلەن مەن دەسلەپكى گۈلنەپشە دېگەن توپلىمىنى پەقەت بالىلارغا بېغىشلاپ يازغان. دۇتارىم دېگەن شېئىرلار توپلىمى بالىلارنىڭ ھاياتى، مەكتەپ يېشىغىچە بولغان بالىلارنىڭ ھاياتى. ئۇنىڭدىن كېيىن ئاينى تۇتۇپ ئالايمەن دېگەن ئۈچ توپلامى مانا شۇ بالىلارغا بېغىشلانغان. ئەمدى ئىككىنچى يۆنىلىش، مېنىڭ ئەدەبىياتتىكى يۆنىلىشىم، ئۇ ئانا يۇرت تېمىسى، ۋەتەن تېمىسى. ئەمدى ئۇيغۇرلارنىڭ تەقدىرى، ھاياتى، قايغۇسى، ھەممە نەرسىسى، شادلىقى بىلەن ھەممىسى شۇ ئانا يۇرت تېمىسىدا ھەممىسى تەسۋىرلەنگەن. ئىككىنچى مېنىڭ نېمە يۆنىلىشىم ئاشۇ ئانا يۇرت، ئانا ۋەتەن، ئۆزىمىزنىڭ خەلقى، ئۇنىڭ تەقدىرى، ئاشۇ توغرۇلۇق نېمە، نۇرغۇن نەرسىلەرنى يازدىم مەن ئەمدى. راستىنى ئېيتقاندا، باللادىلارنىمۇ يازدىم، ئايرىم پوئېمىلارنىمۇ يازدىم. ئەمدى مېنىڭ ئۈچىنچى يۆنىلىشىم مانا ھايات توغرۇلۇق ئويلار. فىلوسوفىيەلىك كۆز قارىشىم، ھاياتقا دېگەن كۆز قارىشىم، ئۆمۈرگە دېگەن كۆز قارىشىم، دوستقا دېگەن كۆز قارىشىم، دوست بۇرادەر، ئىلپەتكە. سەۋەبى مەن بۇ ئۆمۈردە خىزمەتتە ئىشلەپ قالغان ئادەم ئەمەس. مەن ياخشى بىلەنمۇ ئارىلاشتىم، يامان بىلەنمۇ ئارىلاشتىم، دېھقان بىلەنمۇ ئارىلاشتىم، ئالىم بىلەنمۇ ئارىلاشتىم. مېنىڭ ئارىلاشقان ئادىمىم، ئورتام ناھايىتى كەڭ بولدى. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ شېئىردا ھاياتىي تېمىلار، ماۋزۇلار مېنىڭ شېئىرىمدا ناھايىتى كۆپ. ئاشۇنىڭ ياخشى تەرىپى، سەلبىي، ئىجابىي تەرەپلىرىنىڭ ھەممىسى ھاياتتىكى بولۇۋاتقان، ئۆزەم كۆرگەن نەرسىلەرنى يازىمەن-دە. مېنىڭ ئەڭ ئۆزەمنىڭ قەدىرلەيدىغان يېرى، مەن كۆرگەن نەرسەمنى يازىمەن. مەن ھېلىقى ئېيتىپ بەرگەن نەرسە، مۇنداق ئويۇمدىن چىقىرىپ يېزىش يوق. مېنىڭ بېشىمدا ئۆزەمنىڭ ئۆتكەن نەرسىلەرنى كۆپرەك يېزىشقا تىرىشىمەن. مانا ھاياتىي فىلوسوفىيەم كۆپ. مېنىڭ ئاخىرقى ۋاقتىدا مەن، مەسىلەن، قىسقا يېزىپ، كۆپرەك مەزمۇن بېرىدىغان شېئىر شەكىللىرىگە كۆپرەك مۇراجىئەت قىلىمەن. مەسىلەن، رۇبائىيلار. ئۆمەر ھەييام، مەسىلەن، رۇبائىينىڭ بۈگۈنكى كۈندە، مۇشۇ كۈنگىچە قەدىرلەپ كېلىۋاتقان ئادەملىرى بولسا، مەن شەخسەن ئۆزەممۇ شۇ ساھەنى ئاخىرقى ۋاقىتلاردا كۆپ يېزىپ يۈرىمەن. 2000غا يېقىن رۇبائىيلىرىم بار. بۇ ئەمدى مېنىڭچە يامان ئەمەس، ئىنكاسلار يامان ئەمەس. ئۆزۈمنى ماختاۋاتقان يېرىم يوق، پروستا ئىنكاسلار ھەر ھالدا ياخشى. مۇشۇ ئۆرنەك سۈپىتىدە بىر ئىككى كۇپلېت رۇبائىي يادىڭىزغا ئوقۇيالامسىز؟ ھەر ئادەم ئۆزىچە ياشاپ ئۆتىدۇ، تىرىكتە قەدرىنى بىلمەي كېتىدۇ. ئۇنىڭ كىم بولغىنى دۈشمىنى ئەمەس، سىر بېرىپ سىر ئالغان دوستى ئېيتىدۇ. ھەر ئادەم ئۆزىچە ياشاپ ئۆتىدۇ، تىرىكتە قەدرىنى بىلمەي كېتىدۇ. ئۇنىڭ كىم بولغىنىنى پەرزەنتى ئەمەس، قاتارغا قوشقان ئەل يۇرتى ئېيتىدۇ. ھەر ئادەم ئۆزىچە ياشاپ ئۆتىدۇ، تىرىكتە قەدرىنى بىلمەي كېتىدۇ. ئۇنىڭ كىم بولغىنىنى بايلىقى ئەمەس، ۋەتىنى سىيلىغان بەختى ئېيتىدۇ. مېنىڭ ھەم دوست، ئەل-يۇرت، ۋەتىنىم ھەققىدە ئېيتار كىملىكىمنى كۆز يۇمغان چاغدا دەپ يازغان شېئىرلىرىم بار ئەمدى. يەنە بىر ياخشىلىق، يامانلىق توغرۇلۇق قىسقا. بىل، قىلغان يامانلىقىڭ ئۇنتۇلمايدۇ، ئىزىڭدىن ئۆزى ئىزدەپ تاپار بىر كۈن. يەلكەڭنى باسقان چاغدا تاغدەك قايغۇ، قەددىڭنى ئىككى پۈكلەپ كەتمەك ئۈچۈن. بىل، قىلغان ياخشىلىقىڭ ئۇنتۇلمايدۇ، ئىزىڭدىن ئۆزى ئىزدەپ تاپار بىر كۈن. يەلكەڭنى باسقان چاغدا تاغدەك قايغۇ، قۇش كەبى يېنىكلىتىپ كەتمەك ئۈچۈن دېگەن شېئىرلار بار. ئەمدى مەن ئۆزۈم ئەمدى شېئىرنى يېزىشنى يازىمەن، بىراق بەزى ۋاقتىدا ئۇنى يادقا ئېيتىش مەسىلىسى كەلگەندە كىچىككىنە ۋاقتىمنىڭ قىسلىقىغا، ۋاقىت ئېتىبارىغا باغلىق ئۇنى يادلاپ بولمىغان يەرلىرىم بار. بىراق ئەمدى مۇشۇنداق ئاستا تىرىكچىلىك قىلىپ يۈرىمىز. ھەسرىتىڭىز نېمە سىزنىڭ ھاياتتىكى؟ مېنىڭ شەخسەن ئەمدى ئۆكۈنىدىغان، ھاياتىمغا ئانچە ئۆكۈنۈپ كېتەلمەيمەن. سەۋەبى، مېنىڭ ھاياتىم ئۆزۈمگە، مەن ھاياتىمغا، تەقدىرىمگە ئېچىنمايمەن، شۇنىڭغا رازىمەن-دە. بىراق، ئەلۋەتتە، قول يەتمىگەن يەرلەر بار. مەسىلەن، شۇ خىزمەتلەر بابىدا مەن شەخسەن ئۆزۈمنىڭ ئەدەبىياتقا بولىدىغان خىزمەتلىرىمنى تولۇق دەرىجىدە ئەمەلگە ئاشۇرۇپ كەتتىم دەپ ئېيتالمايمەن. سەۋەبى، ئىگىلىك ئىشلىرىنى ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، ئىگىلىك ئىشلىرى، مۇنداق رەھبەرىي خىزمەتلەر ئۇ ئادەمنىڭ ۋاقتىنى بۇ ئەدەبىياتتىن تامامەن بۆلۈپ كېتىدىغان مەسىلە. مانا بۇ ئېچىنىدىغان يېرىم شۇ. مەن تېخى ئەمدى بىر چوڭ پويىملارغا، مۇنداق ئېيتقاندا، تېخى تۇتاش قىلىپ كەتمىدىم، بىراق ئاشۇ يازىدىغان بىر تۆت-بەش كۆڭلۈمدە مۇشۇ پىقىراپ يۈرگەن ئويلىرىمغا مۇنداق قىلغان پويىملارنى تېخى يېزىپ ئۈلگۈرەلمىدىم-دە. مانا خۇدايىم بۇيرۇسا، ئامانچىلىق بولسا مانا، خۇدايىم سالامەتلىكنى بەرسە، ياشنى بەرسە، ئەقىل-پاراسەتنى ئالمىسا، خۇدايىم بۇيرۇسا، مۇنۇ كىچىككىنە ۋاقىت، پېنسىيەلەرگە چىقىپ قالدۇق، دەم ئېلىشلارغا. ئەمدى خۇدايىم بۇيرۇسا، ئاشۇ چوڭ نەرسىلەرگە تۇتۇش قىلىمەن دېگەن ئۈمىدلىرىم بار. مەن ئىككىنچى يەنە نېمە قىلدىغىنىم، مەسىلەن، مېنىڭ بالىلىرىم شۇ ئىزىمنى بېسىپ چىقامدىكىن دېگەن، شەخسەن تۇرمۇش شارائىتى شۇنداق بولدىمۇ، يا بالىلارنىڭ كۆڭلىدە ئۇنداق نەرسىلەر يوقمۇ، ھېسسىيات، سېزىم. مۇنداق قارىساڭ، ھەممىسى ئۇنى چۈشىنىدۇ، شېئىرىيەتنى، بىراق مېنىڭ شەخسەن ئىزىمدىن بېسىپ چىققان تېخى پەرزەنتىم يوق. ئەمدى نەۋرىلىرىمدىن ئۈمىدىم بار ئەمدى. خۇدايىم بۇيرۇسا ئەمدى چىقىپ قالار دېگەن ئۈمىدىم بار-دە. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ساھە مېنىڭ ئۈچۈن، مەسىلەن، ناخشا بىلەن سۆز بىلەن سازنىڭ ئىككى قوشۇلۇشىدا تېخى يېتەرلىك دەرىجىدە مېنىڭ ناخشىلىرىم كەڭ تارقىلىپ كەتمىدى. ھە، بار، 50-60 شېئىرلىرىمغا يېزىلغان ناخشىلار بار. بىراق يېتەرلىك دەرىجىدە، تېخى يازسا بولىدۇ دېگەن ئۆزۈمنىڭ ئىچىدە مۇشۇ نەرسىلەرگە ناخشا يازسا بولاتتى دېگەن مەسىلىلەر بار. مانا بۇنىڭغا ئەمدى، مېنىڭچە، يالغۇز مېنىڭلا ئۈلۈشۈم كېرەك ئەمەس. ئەمدى ئۇنىڭغا ھەم مۇشۇ ناخشا-ساز ساھەسىدە ئىشلەۋاتقان قېرىنداشلارنىڭ ياردىمى، ئۈلۈشى كېرەك دەپ ئويلايمەن شەخسەن. پۈتۈن، يەنى دۇنيادىكى دەپ ئالساقمۇ، مۇشۇ فىلىمنى كۆرەلىگەن قېرىنداشلىرىڭىزغا، يەنى بولۇپمۇ ياشلارغا سىز بىر ئۇستاز بولۇش ياكى تەربىيە بولۇش سۈپىتىڭىز بىلەن، يەنى نېمە يۈرەك سۆزلىرىڭىز بار، نېمىلەرنى دېگىڭىز كېلىدۇ، يەنى ياشلارغا؟ مېنىڭ بىرىنچى ئېيتماقچى بولغىنىم، بىز ئۇيغۇر خەلقى قەدىمىي تۈركىي خەلقلەرنىڭ ئىچىدىكى ئەڭ قەدىمىي خەلقلەرمىز. بىزنىڭ بۈگۈنكى كۈندىكى تەقدىرىمىزنىڭ ھەم ھېچكىمگە سىر ئەمەس. بىراق بىز يەنە شۇنىڭغا ھېچقانداق مۇڭايماي، ھېچقانداق روھىمىزنى سۇندۇرماي، شۇنىڭغا لايىق بولۇپ ئۆسىدىغان بالىلىرىمىز بولسىكەن دېمەكچىمەن مەن بىرىنچىدىن. قېرىنداشلىرىمىزنىڭ قانداقلا بولمىسا بىلىملىك، بۈگۈنكى كۈندە ساۋاتلىق ھەم يۈكسەك بىر دەرىجىلەرگە يېتىشىگە مەن شەخسەن شۇنداق خالايمەن-دە، شۇنداق تىلىگەن بولار ئىدىم. سەۋەبى، بىزنىڭ بۈگۈنكى كۈندىكى ئۆزىمىزنى تونۇتۇشنىڭ بىردىنبىر ئامالى شۇ. مەسىلەن، ئىلىم-پەن ساھەسىدە بولسۇن، ئەدەبىياتتا بولسۇن، يەنە باشقا ساھەلەردە بولسۇن، بىز باشقىلارغا نىسبەتەن ھېچ نېمىدىن تايماي، روھىمىزنى چۈشۈرمەي، ئۆزىمىزنىڭ بار ئىمكانىيىتىنى، قابىلىيىتىنى شۇ ئىشقا سەرپ قىلساق، مېنىڭچە، بىزنىڭ ئىنىلار، بىزنىڭ قېرىنداشلار، بىزنىڭ سىڭىللىرىمىز تېخىمۇ يۈكسەك دەرىجىلەرنى كۆرسەتسە، مېنىڭ ئارمىنىم شۇ ئەمدى. كام بولماس كېرەك دەپ ئويلايمەن. كام بولۇش بىزگە ياراشمايدۇ-دە. مەسىلەن، يۈكسەك دەرىجىلىك، ساۋاتلىق، ئالىي دەرىجىلىك، ھەممە نەرسىنى ياخشى چۈشىنىدىغان، دۇنيا تەرەققىياتىنى ياخشى بىلىدىغان ئادەملەر چىقسا، مېنىڭچە، ئۇيغۇرنىڭ نامى ھېچقاچان ئۆچمەيدۇ دەپ بىلىمەن. ئەمدى ئىككىنچىدىن، بىزنىڭ ئەڭ مىللەت بولۇپ ساقلىنىشىمىزنىڭ بىر زەمىنى ئۆزىمىزنىڭ ئانا تىلىنى ھېچقاچان ئۇنتۇمىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. بىزنىڭ ياشلاردا ئېغىپ كېتىش بار، مەسىلەن، ئۆز تىلىدىن، ئانا تىلىدىن، ئۆزىنىڭ ئانا تارىخىدىن ئېغىپ كېتىش مەسىلىلىرى بولۇشى مۇمكىن. مانا مۇشۇنىڭغا يول قويماش كېرەك دەپ بىلىمەن. ئانا تىلنى ساقلالمىدۇق، بۇ ۋاقىتتا مىللەت سۈپىتىدە يوقالدۇق دېگەننىڭ بىر بەلگىسى. قايسى تىلدا سۆزلىمە. مەسىلەن، بىزدە قازاق خەلقىنىڭ بىر ئۇلۇغ شائىرى باردى، قادىر مىرزالىيېۋ دېگەن. «ئۆز تىلىڭنى جاقسى بىل، باشقا تىلدى قۇرمەتتە» دېگەن سۆز بار. ئۆزۈڭنىڭ تىلىنى ياخشى بىل، باشقا تىلنىڭ ھەممىسىنى ھۆرمەتلە، ئۆگەن، مېنىڭچە 10 تىلنىمۇ ئۆگەن. بىراق ئۆزۈڭنىڭ تىلىنى ئۇنتۇمىشىڭ كېرەك. ئۇنىڭغا سەۋەبكار بولىدىغان بىز، مەسىلەن، مۇنۇ بۈگۈنكى چوڭلار، يۇقىرىقى ئەۋلاد ۋەكىللىرى، بىز شۇنى بالىلارنىڭ قۇلىقىغا ئاشۇ بۆشۈكتىكى ۋاقتىدىن قۇيۇپ تۇرۇشىمىز كېرەك. ئۇ ھېچقانداق مىللەتچىلىككە ياتمايدۇ ئۇ. ئەكسىنچە، ئۆز مىللىتىڭنىڭ ئۇرپ-ئادىتى، بارلىق ياخشىلىق يىغقان تارىخىي بايلىقىڭنى ساقلاشنىڭ بىردىنبىر يولى دەپ بىلىمەن. ئەزىز قېرىنداشلار، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.